احمد اقبال بلوچ ءَ تربت یونیورسٹی ءِ تروتاب کتگ ءُ آئی ءَ بازیں ڈیپارٹمنٹانی تروتاب کتگ۔ اے درگت ءَ اقبال بلوچ ءُ میر اسلام اصغر ہم آئی ءِ ہمراہ بوتگاں۔ اے درگت ءَ تربت یونیورسٹی ءِ رجسٹرار ڈاکٹر حنیف الرحمان ءَ تربت یونیورسٹی بابت ءَ بریفنگ داتگ۔ احمد اقبال بلوچ ءَ بازیں ڈیپارٹمنٹانی تروتاب کتگ۔ احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ تربت یونیورسٹی جوڑ کنگ جوانیں گامگیجے، چرشی ءَ چہ مکران ءَ وانگ ءُ زانگی رجحان گیش بیت۔ مروچی ما تربت یونیورسٹی ءَ اوشتاتگیں اور سوبگی نیم ہمدے ما مختلف فیکلٹیز ءَ شتیں، گونڈواں ملتیں، بچکاں ملتیں، جنکاں ملتیں، دل باز وش بوتا اور ما اے سرپداں کہ اے یک باز جوانیں عملے کہ چوشیں بہترینیں ماڑی، چوشیں بہترینیں بلڈنگ اور مختلف فیکلٹیز اور آئی ءِ تہا جو ہستیں ہما جو انٹرنیشنل اسٹینڈرڈ ہے، آئی ءِ گوما ہمگرنچی یونیورسٹی ءِ، اے یک باز جوانیں عملے، باز جوانیں کارے۔ اور ما اے سرپد باں کہ آیوکیں وقت ءَ اے باز تبدیلی کاری مئی چاگرد ءِ تہا، علاقہ ءِ تہا، معاشرہ ءِ تہا۔ اور ما ادا گونڈوان چہ ملتاں، بچک جنک ءَ چہ بازیں سوال کت، بازیں آئینا مارا جواب دات۔ تو انگریزی ءَ ہم گپ بو، بلوچی ءَ ہم گپ بو۔ تو ما ہمے دیستا کہ باز زیادہ پر اعتماد آں، کانفیڈنٹ آں اور اشانی جو ہستیں تربیت گو کہ باز وش وش نہ بوتا، پرچا کہ بلوچستان ءِ حالات، مکران ءِ حالات ایجوکیشن ءِ حوالہ ءَ باز شر نہ آں، بلے آئی ءِ باوجود ہم اشانی جو اسکلز آں، اشانی جو گپ کنگ ءِ طریقہ ءَ یا اشانی جو وانگ ءِ انداز ءَ یا اشانی جو خیالات آں، آ باز جوان اتاں اور باز وش اتاں۔ تو ما اے سرپد باں کہ اے یونیورسٹی، تربت یونیورسٹی بلوچ ءِ واسطہ یک باز مزنیں ٹکی، باز مزنیں تحفہ ءِ۔ ہنچو کہ ہمے ساری ءَ ہرچی یونیورسٹی اتکگاں یا جوڑ بوتگاں، آئینا وتی کردار ادا کتا، بلے بلوچ ءِ سجن ءَ چہ دومی مستیں آبادی ءِ شہر است کیچ ءِ تربت ءِ، اور اے تربت ءِ تہا یونیورسٹی وتی رول ءَ پلے کنگ ءَ۔ دومی تئی سوال ہمیش ءَ کہ دیمروی جو استے چون کنگ بہ بی یا یونیورسٹی ءَ انگا بہتر انداز ءِ توکا چون برگ لوٹی، پروفیسرانی مسئلہ، بلڈنگ چونکہ دگہ جوڑ بوگ ءَ، آیوکیں روچا ما سرپد باں۔ صاحب اور آئی وش نیوز ءِ بلکہ ٹیم اش ہر وقت شکر گزار اور تھینک فل کہ آ کیت یونیورسٹی ءَ وزٹ کنت اور مارا انکریج کنت، مارا بیسیکلی موٹیویٹ کنت کہ ما گیشتر سکسیسفل اور گیشتر دیما کار بکناں۔ سو مرچیگی بھی آئی ءِ وزٹ بیسیکلی ہمیں موٹیویشن ہے، بیسیکلی ایشی ءَ منا صرف نہ بلکہ اسٹوڈنٹ ءَ بھی موٹیویٹ کو کہ بھی شمے یونیورسٹی شمارا اون کنگی، شمارا ایشی سسٹین کنگی اور شمارا ڈیولپمنٹ ایشی کنگی، ایشی مستریں رول شمے گا۔ باقی دومی یونیورسٹی حوالہ چہ بیسیکلی ما بچاراں کہ یونیورسٹی بیسیکلی مئے کرا ان پروگریس ہے، کیونکہ مئے یونیورسٹی توکا دو سے کوالٹی جو یونیورسٹی سے استاں، اونرشپ ہے، بیسیکلی مئے کرا مئے فیکلٹی اون کا یونیورسٹی ءَ، مئے ایڈمنسٹریشن اون کا یونیورسٹی ءَ، مئے اسٹوڈنٹ اون کا یونیورسٹی ءَ، مئے سوسائٹی اون کا یونیورسٹی ءَ، مئے ہرچی کہ پولیٹیکل لیڈرشپ ہے، ڈاکٹر مالک بھی، سید احسان شاہ بھی، یا یہ لوکل ایشی چہ علاوہ مئے کرا جو سوشل ایکٹیوسٹ بہ باں، آ بھی اون کنا، کنٹریبیوٹ کنا ادارہ توکا۔ تو ای بیسیکلی کنٹریبیوشن ہے، یعنی ای اونرشپ بیسیکلی یونیورسٹی انشاءاللہ پروگریس کا۔ اے جو استیں ریئل پرسپشن ہے بلوچستان ءِ کہ ادا بازیں اسٹوڈنٹس وانگ ءَ اور دومی گپ، ادا جو ما تر و تاب کتگ ءَ، جو سک باز منا امپریس کتا، آ ہمیش ایں کہ یکے تو اسٹوڈنٹس آنے ایپٹیٹیوڈ لیول اور دومی کانفیڈنس سک باز ہائیں۔ اور ایشی چہ ابید ما ادا چارتا کہ ادا زالبولانے یک مزنیں تعداد استیں، یک مزنیں پرسنٹیج استیں کہ آ ادا وانگ ءَ۔ اور ایشی چہ ابید ما اے کلیں کیمپس ءَ ما تر و تاب کتا تو ما سمجھاں کہ اے یک state of the art building ہے اور ادا کانفرنس ہال ہم ہستیں، ادا لیبارٹریز ہم ہستاں۔ اے دراں چیز جو ہستاں، ما سمجھاں کہ آیوکیں روچانے تہا تئی کرا جو نوکیں جنریشن ہے بلوچستان چہ در کئے، آ جو ہستیں یک وانندگے جنریشن بیتیں۔ واجہ ما مرچی اتکگیں، ادا یونیورسٹی آف تربت ءَ وزٹ کتا۔ الحمدللہ باز دل گلا بال ایں کہ ادے اسٹوڈنٹ، ادے جو ایک سسٹم ایں، انٹرنیشنلی انچو بئیگ لوٹیگی ات، یک ڈیمانڈ یا یک وقتے ءَ چہ، باز وقتے ءَ چہ کہ بھئی تربت ءَ یک مزنیں یونیورسٹی بہ بی انٹرنیشنل لیول ءَ، اور ما دگہ پرائیویٹ سیکٹر اور دگہ جو مئے بزنس مینز آں یا ہما جو سیر آپ لاپیں مردم آں، ما لوٹیں کہ آ ادا جو سے اسکالرشپ بہ دیاں چکانانا کہ بازیں انچیں چک ہستاں کہ آ وتی فیس ءَ افورڈ کنگ نزاناں۔ تو ما لوٹیں کہ پرائیویٹ سیکٹر ءِ جو مردم ہاں، جو کاروباری مردم ہاں، بیایاں دیما اور اے چکانی واسطہ اسکالرشپ اناؤنس بکناں۔ یک چکے، 10 چکے، ہر کسے وتی ہمکا طاقت ہستے، ہمکا بکناں۔